متصدعا من خشية الله وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون سبحان الله عما يشركون له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم صدق الله العلي العظيم. بیٹھیں. شہزادی زینب سلام اللہ علیہا کے سوگواروں میں شمار ہوں اور ہم اس بات کا ثبوت دیں کہ شہزادی ہم آپ کے ساتھ ہیں. کاش کہ اگر ہم بھی آپ کے پاس ہوتے تو ہم اپنی جان مال سے آپ کا ساتھ دیتے. اور خواہش ہے اس پروگرام کو آگے بڑھانے سکندر صاحب سے کہ وہ آئیں اور شہزادی سکینہ اور جناب زینب سلام اللہ علیہا کا سلام اور خیال ہوئے مومنین کو. بیٹی سے آخری بیاں بابا سن لو اپنی بیٹی سے آخری بیاں بابا بند ہونے والی ہے اب میری زبان بابا دیکھ لو جو باقی تھے وہ بھی امتحان بابا گر پڑا یتیمی کا سر پہ آسمان بابا سن لو اپنی بیٹی سے کان ہو گئے زخمی گال ہو گئے نیلے ظالموں نے یوں چھینی میری بالیاں بابا سن لو اپنی بیٹی سے کب جلا میرا دامن یہ خبر نہیں مجھ کو سامنے تھا آنکھوں کے دور تک دھواں بابا سن لو اپنی بیٹی
کے لکھی ہے میری داستاں بابا، سن لو اپنی بیٹی سے۔ زینب نے بھرا کنبہ لٹتے ہوئے دیکھا ہے، زینب نے بھرا کنبہ لٹتے ہوئے دیکھا ہے، مقتل میں گلا شیکا کٹتے ہوئے دیکھا ہے، وہ شہ کی چہتی تھی نام اس کا سکینہ تھا، مقتل میں سکون جس کا اس شمر نے چھینا تھا، زندان میں زینب نے مرتے ہوئے دیکھا ہے، زینب نے بھرا کنبہ لٹتے ہوئے دیکھا ہے۔ وقت کی تنگی کا لحاظ رکھتے ہوئے 5 یا 6 منٹ تاخیر عطا فرمائیں تاکہ شہزادی سکینہ سلام اللہ علیہا کے سلام کے چند اشعار پیش کر سکیں۔ سکینہ زندہ میں مر گئی ہے، سکینہ زندہ میں مر گئی ہے، اندھیرا زندہ اچھا رہا ہے، لئی کے دروں سے خون جاری چمٹ گیا ہے بدن سے کرتا، پچھانا ظلم ستم کا اپنی زبان سے کرتا سونا رہا ہے، بچی چھپاتے ہو کیوں بتاؤ لوگو، میری سکینہ کو کیا ہوا ہے، سکینہ زندہ میں مر گئی ہے، کہاں ہے عباس کو بلاؤ، سکینہ کا دم اکھڑ رہا ہے، پھر ہے آنکھوں کی پتلیاں بھی پسینہ ماتھے پا گیا ہے، سکینہ زندہ میں مر گئی ہے، اسیر کنبہ پرائی بستی، نہ کوئی پرسا نہ کوئی ہمدم، لہجے میں میت اتر رہی ہے، ہر ایک آنسو بہا رہا ہے، سکینہ زندہ میں مر گئی ہے، اندھیرا زندہ
उम्मतन क़तलत का क़ुरान अल्लाह उम्मतन ज़लमत का क़ुरान अल्लाह उम्मतन समियत बिज़ालिका फ़रज़ियत बे। इज़ान गिरामी, आज इस फर्श खाक पर बैठकर कि जहाँ तारीख का ये तारीख दिन और तारीख यौम कि जहाँ पर मुहाफ़िज़े दीन इस्लाम, मुहाफ़िज़े शरीयत, मुहाफ़िज़े हक़, वो करबला की शेर दिल खातून, नकीब पनाए बाज़ार शाम ज़ैनब उलिया मकाम, और फिर सुकूने क़ल्ब हुसैन शहज़ादी जनाब सुकैना कि उनके मज़ारात मुक़द्दसात को ढाने की कोशिश और अज़ियत पहुँचाई गई, और कि जहाँ पर मिस्मार किया जा रहा है और कुछ हिस्सा मिस्मार हो गया। ताने गिरामी, कहने के लिए अल्फाज बहुत हैं, लेकिन इतना ही कहना काफ़ी है कि हक़ के मुकाबिल में बातिल कल भी आता रहा, आज भी आता रहा है, लेकिन कल भी बातिल नाकाम रहा, आज भी बातिल नाकाम है। लोग समझते हैं कि हक़ के निशानात को मिटा देने से या मिस्मार कर देने से हक़ मिट जाएगा या हक़ दब जाएगा। मैं कहता हूं, जितना तुम मिटाने की कोशिश करते चले जाओगे, हक़ उतना उभरता चला जाएगा। और ये दलील है, ये हकीकत है। और आज इस सरजमीन मदरास में बिरादर मोहम्मद अली और उनके हमरा की ये कोशिश बहुत ही कामयाब है कि पहले कि एक छोटी सी बारिश ने कोशिश कर ली कि एक इम्तिहान था कि जो हक़ के सपोर्ट में लोग यहाँ जमा हुए हैं कि इनको जुम्बिश होती है, लेकिन आप भी सीसा पिलाई हुई दीवार की तरह फर्श पर जमे रहे, दुनिया को बता दिया बारिश की क्या बात है, तूफान भी आते रहे तो हम हक़ का साथ देते रहेंगे। गोया ये दलील पेश कर दी कि आज शहजादी ज़ैनब उलिया मकाम और शहजादी सुकैना के मज़ारात मुक़द्दसा को मिस्मार करने की कोशिश की जा रही है। ऐ बातिल तो नाकाम रहा है, नाकाम रहेगा, इसलिए कि ताहश क़यामत तक हक़ के पास हक़ के चाहने वाले मौजूद है। और नाची वही नारा बुलंद करेगा कि आप उसका जवाब देंगे कि हैदर के हामी जिंदा है, हैदर के हामी, हैदर के हामी, सरवर के हामी, सरवर के हामी, शब्बर के हामी, शब्बर के हामी, अब्बास के हामी, अब्बास के हामी, ज़ैनब के हामी, ज़ैनब के हामी, सकीना के हामी। लानल्लाह उम्मतन क़तलत का लानल्लाह उम्मतन ज़लमत का लानल्लाह उम्मतन समियत बिज़ालिका फ़रज़ियत किया गया है। दुआ के लिए हुज्जतुल इस्लाम वल मुस्लिमीन खतीब आले मोहम्मद जनाब मौलाना अख्तर अब्बास जौन साहब से मेरी गुजारिश है कि तशरीफ़ लाएं और दुआ के सिलसिले को जारी फरमाएं। बर मोहम्मद व आले मोहम्मद सलावत। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। इंशाअल्लाह अभी हम ज़ियारत इमाम हुसैन अलैहिस्सलाम पढ़ेंगे, जो कि जिस ज़ियारत में भी बहुत सारी दुआएं हैं और एक जहादी और हमासी ज़ियारत है ये, जो आपकी खिदमत में पढ़ी जाएगी। लेकिन उससे पहले मैं चंद जुमला अर्ज़ करना चाहूँगा एक दो मिनट के अंदर, और वो ये कि बहुत खूबसूरत नारे लगा रहे थे ब्रादर अजीज़ जनाब डॉक्टर साहब, लेकिन हमें आज जो जिस गम में यहाँ पर बैठे हुए हैं जनाब ज़ैनब सलामुल्लाह अलैहा, इस बीबी ने अपने दौर में सन 61 हिजरी में दुश्मन की तमाम साजिशों को नाकाम किया था, और यह नाकामी का दर्द अभी तक दुश्मन महसूस कर रहा है।
لہذا یہ ٹھیک ہے ابھی چند گولے مارے ہیں اور ان گولوں سے چند ٹائلز گرے ہوئے ہیں یا 2-3 لوگوں کی شہادت ہوئی ہے، لیکن وہ دشمنی کا اظہار کئی مہینوں سے جاری ہے۔ نہیں معلوم، آپ میڈیا میں پڑھتے رہے ہوں گے کہ کب سے دشمن کوشش میں لگا ہوا ہے کہ جناب زینب سلام اللہ علیہا کے اس مقدس مزار پہ حملہ کرے، اور طرح طرح کے نازیبا کلمات میڈیا میں آتے رہے ہیں، لیکن ان سب کی اصلی وجہ یہ ہے کہ سن 61 ہجری سے دشمن کی ساری سازشوں کی ناکامی میں سب سے بڑا رول جو ادا کیا ہے وہ جناب زینب سلام اللہ علیہا نے ادا کیا۔ اور عزیزو، ہم کو بھی نعرہ لگانا ہے، حامی ہونا ہے، ٹھیک ہے، حمایت ہماری ہے، لیکن فقط حمایت کی حد تک نہیں، بلکہ ہمیں بھی جناب زینب سلام اللہ علیہا سے وہ زینبی کردار سیکھنا ہے، تاکہ جس کی بنیاد پر دشمن کی سازشوں کو ناکام کیا جائے۔ اور الحمدللہ آج ہم ایک ایسے زمانے میں زندگی گزار رہے ہیں کہ جہاں لوگوں نے زینبی کردار ادا کرنا سیکھ لیا ہے۔ ہم کو بھی وہیں جانا ہے۔ آج حزب اللہ جناب زینب سلام اللہ علیہ کے روضے کے قریب کھڑے ہو کے زینبی کردار ادا کر رہی ہے۔ جس طرح کے جناب زینب نے حسین ابن علی کے خون کی حفاظت کی تھی، اور جس طریقے سے جناب زینب نے حسین ابن علی کے مقصد کی حفاظت کی تھی، آج حزب اللہ جناب زینب کے روضے کی حفاظت اسی طریقے سے کر رہی ہے، اور انشاءاللہ یہ حفاظت رہے گی، اور اللہ بھی حفاظت کرنے والا ہے، اور یہ اللہ کا لشکر۔ لیکن ہمیں جو اپنے اس ملک میں وہاں سے بہت دور رہ کر ہم کچھ نہیں کر سکتے ہیں، ہم وہاں پہ نہیں جا سکتے ہیں، کہ خدا یہ توفیق دے کہ اگر کسی کو نصیب ہو وہاں جانا، ایسے توفیق ملے کہ جا کر راہ حق میں انسان عملی طور پر جہاد کر سکے میدان میں۔ لیکن اگر اتنا نہیں کر سکتا ہے تو کم سے کم ہمیشہ انسان کو یہ فکر ہو کہ کیا طریقہ اپنایا جائے کہ زینبی کردار ہمارے ذریعے سے بھی ادا ہو جائے، حسین ابن علی کا مقصد آگے بڑھ جائے۔ آج دشمن اس قدر بوکھلایا ہوا ہے، آپ کو سیریا کے حالات کسی حد تک اندازہ ہے۔ سیریا میں 2.5 سال سے زیادہ سے دشمن کی کوششیں جاری ہیں، پورے مکمل طور پر پوری دنیا مل کر۔ ایک چھوٹا سا گروہ ہے تکفیری گروہ، کہ ہم عام جان کر وہابی کا لفظ استعمال نہیں کرتے، کیونکہ وہابی میں طرح طرح کے لوگ موجود ہیں، ہر ایک طرح کا نہیں ہے، اس میں نارمل لوگ بھی ہیں، میڈیم کلاس کے لوگ بھی ہیں، لیکن پوری دنیا میں ایک تقریباً 3 ملین کی تعداد میں، تقریباً 30 لاکھ کی تعداد میں تکفیری گروہ ہے، باطل گروہ۔ یہ تکفیری گروہ ابھی اسلام کی بدنامی کا سبب ہے، دین کی بدنامی کا سبب ہے، قرآن کی بدنامی کا سبب ہے، اور یہ تکفیری گروہ آلۂ کار بنا ہوا ہے بڑی طاقتوں کا، کہ جو شیعوں میں سنیوں میں ٹکراؤ پیدا کرنا چاہتی ہے، لڑاؤ پیدا کرنا چاہتی ہے۔ کیوں؟ اس لیے کہ ابھی اسلام کی طاقت دنیا کے سامنے ابھرتی جا رہی ہے۔ ابھی پچھلے سال انہی دنوں میں پیغمبر اکرم صلی اللہ علیہ وسلم کی بہت ہی نازیبا انداز سے اہانت کی گئی، اور الحمدللہ مدراس میں سب سے پہلے بڑے طور پر پروٹیسٹ کیا گیا، ساری دنیا میں اس کی خبر پہنچی۔ یہ ایک اچھی خبر تھی آپ کے شہر سے۔ لیکن یہ کوششیں ساری اس وجہ سے ہے کہ دشمن اپنی ناکامی کا احساس کر رہا ہے، اور وہ احساس بہت شدت سے بڑھتا جا رہا ہے۔ جب سے امام خمینی رحمۃ اللہ علیہ نے آ کر اسلام کی وہ صحیح شکل، وہ حسینی شکل، وہ علوی شکل، وہ فاطمی شکل آ کر پیش کی ہے، اس وقت سے دشمن کی ساری سازشیں ناکام ہوتی نظر آ رہی ہیں، اور یہ ناکامی کے نتیجے میں چاہے وہ یورپ ہو، چاہے وہ امریکہ ہو، چاہے وہ قرآن جلانے کی کوشش ہو، چاہے رسول اللہ کی توہین کی کوشش ہو، چاہے حرم مقدس کی پامالی کی کوشش ہو، یہ ساری کوششوں کا مرکز ایک ہے عزیزو۔ ہم کبھی کبھی اس کی طرف متوجہ ہوتے ہیں کہ جو آ کر یہ ہاتھ سے کام کر رہا ہوتا ہے، لیکن یہ نہیں دیکھ رہے ہوتے کہ پیچھے اس کے لیے کون کھڑا ہوا ہے۔ اور کبھی کبھی یہ جملہ کہنے کا دل چاہتا ہے کہ اتنا شعور ہمارے اندر ہونا چاہیے، جیسے اگر کوئی دشمن آ کر ایک کتے کو پتھر مارتا ہے، یہ ہمارے استاد کا جملہ ہے، اگر کوئی کتے کو پتھر مارتا ہے تو کتا فقط پتھر کی طرف نہیں بھگوڑتا بلکہ دشمن کی طرف جا کے حملہ کرتا ہے۔ ہماری طرف بھی کچھ پتھر بھی مارے جا رہے ہیں، کچھ پیچھے دشمن بھی چھپے ہوئے ہیں۔ ہمارے اندر اتنی شناخت ہونا چاہیے کہ اپنے وقت کے دشمنوں کو پہچانے، اسرائیل کو پہچانے، امریکہ کو پہچانے، اور ان پتھروں کو پہچانے جن کو استعمال کیا جا رہا ہے، جس میں سب سے بدترین گروہ یہی تکفیری گروہ ہے، جو بدترین کردار ابھی ادا کر رہے ہیں۔ کہ بعض بزرگوں کے قول کے مطابق کہ حتیٰ بنی امیہ اور بنی عباس نے اسلام کو اتنا نقصان نہیں پہنچایا تھا جتنا اس تکفیری گروہ نے نقصان پہنچایا ہے۔ بس جو میں اپنی گفتگو کو تمام کرتا ہوں، بعد میں انشاءاللہ مسائل سے بھی استفادہ کریں گے۔ برادر عزیز یہاں پہ تشریف فرما ہے، زیارت بھی پڑھیں گے، لیکن یہ جملہ آخر میں پھر دہراتے ہوئے کہ وہ دن آنے والا ہے کہ جب پورا عالم تشیع زینبی کردار ادا کرنے کے لیے تیار ہو جائے گا۔
خواتین زینبی کردار ادا کریں گی، مرد زینبی کردار ادا کریں گے، اور جب زینبی کردار ادا ہو جائے گا تو شام میں بھی حسین ابن علی کا گریہ ہوگا، اور شام میں حسین ابن علی کا ذکر ہوگا۔ اور انشاءاللہ اگلے جمعے کو روز قدس آ رہا ہے۔ روز قدس میں اس سال کا روز قدس ہر سال سے مختلف عزیزو، ہر سال ہم فقط روز قدس منا رہے ہوتے تھے، لیکن اس سال جناب زینب سلام اللہ علیہ کا جو فقط چند پتھر توڑنا یا ٹائلز توڑنا مہم نہیں، میں نے آج درس میں دوپہر میں عرض کیا کہ چند ٹائلز کا مسئلہ نہیں ہے کہ کوئی کہے چند ٹائلز پھر لگا دیے جائیں گے، اصل مسئلہ یہ ہے کہ دشمن نے توہین کرنا چاہا ہے اور اس سے ہمارے دل زخمی ہیں۔ ہم اس بی بی کے لیے نہیں برداشت کر سکتے جس کو ہم نے اپنے زندگی بھر ساتھ رکھا ہے، جس کا ہم نے ذکر کیا، جس کے نام پہ ہم نے گریہ کیا ہے، اور دشمن کو اتنی مضبوطی کے ساتھ جواب دینے کے لیے اپنے آپ کو تیار رکھنا چاہیے کہ پھر دشمن یہ جرات نہیں کر سکے، پھر یہ کوشش نہیں کر سکے۔ اور انشاءاللہ روز قدس میں بھی اگر 3 خاص اہتمام ہیں، ایک یہ جناب زینب سلام اللہ علیہ کے روزے کی بے حرمتی کی گئی ہے، دوسرے سیریا میں جو ابھی مظالم ہو رہے ہیں وہ مظالم ناقابل بیان ہیں عزیزوں، ان مظالم کو دنیا کے سامنے آ کر پیش کرنا ہے۔ ہم حسینی ہیں، ہم راہ جناب زینب پر چلنے والے ہیں۔ سیریا میں مظالم بچوں پر، عورتوں پر، باپ کے سامنے 12-14 سال کے بچے کے گلے پر چھری چلائی جا رہی ہے، باپ کو چھوڑ دیا جا رہا ہے، ساری تصویریں اور نیٹ پر موجود ہیں۔ خواتین کو جائز قرار دے دیا گیا ہے سیریا میں، مسلمان خواتین کو، شیعہ خواتین کو۔ ان سارے مظالم کے مقابلے میں بھی آج کے اس سال کے روز قدس کو، اور پھر جو روز قدس پہلے سے سلسلہ جاری ہے، یہی روز قدس تھا جس کی بنیاد پر آج دنیا میں بہت تیزی سے اسرائیل اپنی بساط کو سمیٹ رہا ہے، اور انشاءاللہ وہ دن بہت جلدی آنے والا ہے کہ یہ باطل اس دنیا سے نابود ہو جائے گا اور حق کا انشاءاللہ غلبہ ہوگا۔ والحمدللہ رب العالمین وصلی اللہ علی محمد وآلہ الطاہرین۔ اے یزید، تو ہمارے ذکر کو مٹا نہیں سکتا، ہماری وحی کو ختم نہیں کر سکتا، ہمارے علوم، ہمارے نشر و نشاط کو تو ختم نہیں کر سکتا۔ یقیناً اس دربار میں شہزادی جناب زینب نے یزید کو للکار کے کہا تھا کہ تو ختم ہو جائے گا لیکن ہمارا ذکر باقی رہے گا۔ میرے عزیزوں، بھی بہترین آپ نے تقریر سماعت فرمائی ہے، لیکن ہم سب جانتے ہیں کہ ہمارے ہتھیار، ہمارا اسلحہ گریہ ہے۔ اسی گریے سے لوگ بوکھلائے ہوئے ہیں، پریشان ہوئے ہیں، اور یقیناً یہ گریہ بزدلی کی علامت نہیں ہے، بڑے بڑے ظالم کو بہا دینے کے لیے بہترین اثر رکھتے ہیں۔ وہ شہزادی جناب زینب، دیکھیے تھوڑی دیر بارش آئی اور یقیناً اس بارش میں ہم نہیں اٹھے۔ تھوڑی دیر توجہ کریں کہ وہ شہزادی جن کے سر پہ بارش کے قطرے نہیں گر رہے تھے، پتھر کے ٹکڑے گر رہے تھے، کبھی شہزادی کا سر زخمی تھا، کبھی شہزادی کا چہرہ زخمی تھا۔ میرے عزیزوں، آسمان کے نیچے آپ اس لیے کھڑے ہیں کہ مغرب قریب ہے، دعا کی قبولیت کا وقت ہوتا ہے۔ یقیناً آپ دیکھیں کہ یہ ہمارا سب سے بڑا امتحان ہے، تاریخ کا سب سے بڑا امتحان ہے۔ نہ شہزادی کے روزے کو کوئی گرا سکتا ہے، نہ ختم کر سکتا ہے۔ آپ اندازہ لگائیں، وہ معجزات آل محمد کا ہتھیار ہے، جب چاہے اس روزے کو بلند کر سکتے ہیں، معراج کر سکتے ہیں، کوئی اس سر سے آنکھ اٹھا کے دیکھ نہیں سکتا۔ لیکن یہ ہمارا امتحان ہے کہ اس وقت شیعان علی ابن ابی طالب جو دعویٰ کرتے تھے کہ آج ہم کربلا میں ہوتے تو آپ کے ساتھ شہید ہوتے، آج اپنے دعوے میں کتنے پکے ہو۔ میرے عزیزوں، آج وقت پڑا ہے تو ہم تھوڑی دیر اپنی آنکھوں میں آنسو لائیں اور شہزادی کے اس غم میں شریک ہو جائیں جو شہزادی، دیکھیے ایام شہادت مولا کائنات قریب ہے، یہ پرسہ دینے کا بہترین موقع ہے۔ ہم ایسے خاموش ہو کے آئیں اور خاموش ہو کے چلے جائیں، تھوڑا سا ہم اپنے دلوں کو ہلائیں، اس لیے کہ مولا کائنات نے خود ارشاد فرمایا ہے کہ مومنوں کے دل میں ہماری قبریں ہیں۔ تم اس در و دیوار کو گرا سکتے ہو، مومن کے دل کو ویران نہیں کر سکتے ہو۔ ہمارے دل میں پروان چڑھتی ہے جناب زینب، ہمارے دل میں جو ہے محبت آل محمد ہے۔ میرے عزیزوں، سنو گے، زمانے کے امام، ہم زیارت عاشورہ پڑھ رہے ہیں، وقت نہیں ہے، ہم بھی زیارت عاشورہ کا ادا نہیں ہوگا، لیکن ایک بھائی کو پکاریں گے، استغاثہ کریں گے اپنے زمانے کے امام کی خدمت میں۔ مولا وہ وقت ہمیں یاد ہے کہ جب ظالموں نے شہزادی جناب زینب کی قبر کے اوپر آئے ہیں اور مولا کائنات ننگے سر ننگے پاؤں
نکل کر قبر شہزادی کونین پہ آئے اور آواز دیتے کس کی مجال ہے کہ شہزادی کے رسول کی بیٹی کی قبر سے ایک کنکری ہٹا دے، خون کی ندیاں بہ جائیں گی۔ مولا امام زمان وہ علی کے دور امامت تھا، یہ آپ کی دور امامت ہے۔ ہم آپ سے استغاثہ کر رہے ہیں، فریاد کر رہے ہیں، ظالم کتنا زیادہ بڑھ گئے ہیں، کتنی ہمتیں ان کی جو ہے وہ بلند ہو گئی ہے۔ میرے عزیزوں، میرے زمانے کے امام کہتے ہیں میں خون کے آنسو روتا ہوں۔ لوگوں نے پوچھا، میرے عزیزوں نہیں، لوگوں نے پوچھا مولا آپ علی اکبر کا غم یاد کر کے روتے ہیں؟ کہا نہیں، علی اکبر ہوتے تو وہ بھی خون کے آنسو روتے۔ کیا عباس کو یاد کر کے روتے ہیں؟ کہا عباس بھی ہوتے تو وہ بھی خون کے آنسو روتے۔ آواز دیا کیا حسین کی غربت یاد آ گئی اس لیے آپ یہ روتے ہیں؟ کہا نہیں، میرا آقا حسین بھی ہوتا تو وہ بھی خون کے آنسو روتا۔ کہا مولا وہ کون سا غم ہے جو آپ کو خون کے آنسو رلاتا ہے؟ کہا میری دادی زینب کے سر سے چادر سے۔ آوازیں گریہ بلند ہوئی میرے عزیزوں، یقیناً ہماری عبادت ہے، لیکن ہاں اب بھی جو آمادہ نہیں ہوئے ہیں، میری شہزادی دیکھ رہی ہوگی، ہائے وہ میرا مومن آیا ہے، میرا چاہنے والا ہماری محبت میں کتنے آنسو بہا کے جا رہا ہے، کتنے دل میں اس کے تڑپ ہے، کتنا وہ پریشان اور حیران ہے کہ شہزادی کے روضے پہ حملہ کر دیا گیا۔ میرے عزیزوں آج نہیں، مسلسل ہوتا آ رہا ہے، وقت نہیں ہے ایک جملہ اور اس کے بعد ہم لوگ زیارت عاشورہ کے ذریعے امام زمان کی خدمت میں فریاد کریں گے۔ روایت کہتی ہے کہ شہزادی جناب زینب جب شام کے دربار کے قریب پہنچی ہے، ساری باتیں ہو چکی کہ میں دربار میں نہیں جاؤں گی، اگر دربار میں لے جانا ہے تو کسی اور دروازے سے لے کے چلو۔ وہ بھی بات نہیں منظور ہوئی تو کہا کہ ہمارے سروں کو ہمارے قریب کر دو، ہمارے شہداء کے۔ وہ بھی بات نہیں ہوئی تو کہا ہمارے سروں پہ چادریں دے دو۔ عزاداروں، اس عالم میں بھی چوتھے امام، پورا واقعہ آپ جانتے ہیں، مسائل جانتے ہیں، ہمیں صرف اپنے دل کو تھوڑا نرم کرنا ہے، فریاد کے لائق ہو جائے، زبان میں اثر ہو جائے۔ میرے عزیزوں، شہزادی جناب زینب صلوات اللہ علیہا شام کے دروازے پہ بیٹھ گئی۔ سید سجاد نے آواز دیا، بھبی اماں آپ دربار میں کیوں نہیں چل رہی ہیں؟ کہا میں کسی کا انتظار کر رہی ہوں، دیکھیں کس کے دل میں ابھی گوشت کا ٹکڑا ہے یا پتھر ہے؟ میرے عزیزوں، کہا بھبی اماں کس کا انتظار کر رہی ہیں؟ کہا 21 ماہ رمضان تھی، میرے بابا کا سر زخمی تھا، میری گود میں تھا، آواز دے رہی تھے اے بیٹی زینب نہ رو، بیٹی زینب نہ رو، رونے کے بہت سے موقع ملیں گے۔ کہا بابا کیسے نہ رو، میرا بابا جا رہا ہے۔ آواز دے بیٹی اس وقت رونا جب ننگے سر دربار میں جاؤ گے۔ آواز دیا کیا بابا ننگے سر دربار میں؟ آخری جملہ میرا عزیزو، جو عبادت میں شریک نہیں ہوئے، کہا ہاں بیٹی اکیلے ننگے سر دربار میں جاؤ گی۔ آواز دیا بابا میں اکیلے کیسے دربار میں جاؤ گے؟ آواز دیا 21 ماہ رمضان کو اے بیٹی زینب تم اکیلے نہیں جاؤ گی، تمہارا بابا آئے گا۔ اے سید سجاد میں اپنے بابا علی کا انتظار کر رہی ہوں۔ اتنے میں جناب زینب کھڑی ہو گئی، لو میرا بابا آ گیا، میں جا رہی ہوں دربار میں، شان غریبہ میرا بابا آیا، آج مصیبت کے وقت میرا بابا آیا۔ ہاں وادارو، شہزادی کے فضائل تو آپ کو معلوم ہے، لیکن شہزادی کے درس کو ہم اپنے دلوں میں بسائیں۔ اے ظالموں، تم قبروں سے دشمنی کر سکتے ہو، پیغام زینب سے کیسے دشمنی کرو گے؟ ہم اسے اپنانے کے لیے تیار ہیں۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔ زیارت عاشورہ کے ذریعے ہم احتجاج کر رہے ہیں۔ میرے عزیزوں، بھائی بہن کی محبت بھی عجیب محبت ہے۔ مولا حسین خاص طور سے اب اس وقت میرے عزیزوں وقت نہیں ہے، ہم صرف جناب ابوالفضل عباس سے فریاد کر رہے ہیں، مولا عباس۔ ایک وقت وہ بھی تھا کہ جب شام سے شہزادی چلی تھی آزاد ہو کے، تو اس وقت ایک پرچم لے کر آئی تھی، قبر جناب ابوالفضل عباس کو لگایا، اے بھیا عباس میں شام کو فتح کر کے آئی ہوں، لیکن جیسے ہی جناب زینب کے روضے پہ یہ ظالموں کی نظر پڑی ہے، آپ جانتے ہیں جناب عباس کے روضے سے جناب عباس کا پرچم اتارا گیا اور اسے جناب زینب کے روضے پہ لگایا گیا اور آواز دینے کی کوشش کی گئی کہ ہماری کوششیں ناکام ہو رہی ہیں، اے مولا عباس اپنی بہن کے روضے کی حفاظت فرما۔
میں اسی بہتے ہوئے آنسوؤں سے کنجوسی نہ کرو میرے عزیزو. یہ آسمان رو رہے ہیں بارشوں کے ذریعے. آؤ اپنے دل سے محبت کا اظہار کرو. دل میں خوشی ہوتی تو چہرے پہ تبسم ہوتے ہیں, لیکن دل میں غم ہوتے تو آنکھوں میں آنسو ضرور آتے ہیں. اے مولا آج یہ زیارت عاشورہ آپ کے لیے, آج یہ زیارت عاشورہ امام زمان کے لیے. مولا امام زمان صاحب ان شیعان علی بن ابی طالب کی حفاظت فرما جو روضہ جناب زینب کی حفاظت کر رہے ہیں اور محبت جناب زینب کے اوپر پروان چڑھ رہے ہیں. اللہم صل علی محمد وآل محمد. زیارت عاشورہ کا جو حق ہے وہ ادا نہیں ہو سکتا, وقت بالکل مختصر ہے میرے عزیزوں, لیکن پھر بھی کھڑے ہوئے ہیں قبلہ رخ ہو کے پروردگار کو گوارے کہ تیرے اللہ تیرے دین کی حفاظت کے لیے شہزادی جناب زینب نے سب سے بڑی قربانی دی ہے. اسی لیے سارے انبیاء قبر حسین پہ جا کے طواف کرتے ہیں شب جمعہ, اور حسین کو کہتے ہیں آپ ہمارے محسن ہیں. حسین غریب کہتے ہیں انبیاء ہم نے تم پر احسان کیا ہے, لیکن اب ہم جا رہے ہیں شام. جس بھی بہن نے ہم پر احسان کیا ہے ہم اس کے احسان مند کے لیے ساری کائنات پر حسین کا احسان ہے. حسین غریب پر جناب زینب کا احسان ہے. اے مولا حسین غریب آپ کے زخموں کا واسطہ شہزادی کے روضے کے جناب سکینہ کے روضے کی حفاظت فرما, اور جو لوگ وہاں حفاظت کر رہے ہیں ان کی بھی حفاظت فرما. ہمارے اس احتجاج کو, ہماری اس فریاد کو قبولیت کا شرف عنایت فرما. ہمیں نہ ظالم کے ساتھ نہ ظالم کی حمایت کرنے کے آمادہ فرما, بلکہ مظلومین کی حمایت و مظلوم کے ساتھ دینے کی توفیق عنایت فرما. السلام علیکم یا ابا عبداللہ. سب سے پہلے جناب علی اصغر کے نام سے حسین غریب کو پکارا گیا. مولا یقیناً 6 مہینے کے بچے کو ہاتھ میں لے کے زخم دیکھنا یہ آپ کا صبر ہے, لیکن ہم کیسے صبر کریں؟ آج جگہ جگہ میزائلیں ہیں, نظریں ہیں, بچوں کو قتل کیا جاتا ہے. یہاں تک کہ قبر سے شیعان علی بن ابی طالب کے چھوٹے چھوٹے بچوں کو نکال کر ان کے کلیجے نکالے جاتے ہیں, ان کا سر زخمی ہو جاتا ہے. مولا حسین یہ کس کی وجہ سے آپ کی محبت کے نتیجے میں ظالم ہم پر حملہ کر رہے ہیں؟ مولا شیعان علی بن ابی طالب مقصد حسین کی حفاظت فرما. السلام علیکم یا ابا عبداللہ. السلام علیکم یا ابن رسول اللہ. السلام علیکم یا ابن امیر المؤمنین وابن سید المسیحین. السلام علیکم یا ابن فاطمة الزہراء سیدۃ النساء العالمین. السلام علیکم یا سار اللہ وابن سار شہزادی فاطمہ زہرا سے بھی فریاد ہے. 5 سال کی عمر میں یتیم زینب جب مدینے سے رخصت ہونے لگی, آخری جملہ مصائب کا, پھر اس کے بعد زیارت مدینے سے رخصت ہونے لگی. رات کے سناٹے میں ماں کی قبر پہ آئی. اماں آپ کی بیٹی زینب جا رہی ہے. اے اماں 5 سال کی عمر میں یتیم ہو گئی تھی, لیکن میں نے کبھی آپ سے کوئی مطالبہ نہیں کیا, کچھ نہیں مانگا, لیکن آج آپ کی بیٹی جا رہی ہے کربلا. اے اماں ایک سوال ہے, ادادار تحریر بتاتی ہے قبر فاطمہ زہرا ہلنے لگی, آواز آئی بیٹی زینب بتاؤ کیا چاہتی ہو؟ آواز دیا اماں اپنا پورا صبر مجھے دے دو, تاکہ جس طریقے سے آپ کی پسلیاں ٹوٹی صبر کیا, محسن شہید ہوئے صبر کیے, اسی طرح میں میدان کربلا میں جوان علی اکبر کا لاشا ہے اور محمد کے لاشے آئے, میں صبر کروں. جزاکم ربکم. اسی آواز کے ساتھ اسی زیارت کو جاری و ساری رکھیے. السلام علیکم یا ثار اللہ وابن الثار والوتر الموتور. السلام علیکم وعلی ارواح التي حلت بفنائک علیکم منی جميعا. سلام اللہ ابدا ما بقیت وبقی اللیل والنہار. یا ابا عبداللہ, یا ابا عبداللہ, یا ابا عبداللہ, لقد عظمت الرضیت جلت عظمت المصیبت بك علينا وعلى جميع الإسلام, وجلت وعظمت ومصيبتك في السماوات على جميع السماوات. فلعن الله أمة عسس آثار الظلم والجور عليكم أهل بيت, ولعن الله أمة دفعتكم عن مقامكم وأضالتكم عن مراتبكم.
التي رتبكم الله فيها ولعن الله أمة قتلتكم ولعن الله مماحدين لهم بالتمكين من قتالكم برأت إلى الله إليكم منهم من أشيائهم وأتباعهم وأوليائهم يا أبا عبد الله إني سلم لمن سالمكم وحرب لمن حاربكم إلى يوم القيامة ولعن الله على زياد وعلى مروان ولعن الله بني أمية وقاتبة ولعن الله ابن مرجان ولعن الله عمر بن السعد ولعن الله شمرا ولعن الله أمة أسرجت ولمت وتنقبت لقتالك بأبي أنت وأمي لقد تقرب إلى الله وإلى رسوله وإلى أمير المؤمنين وإلى فاطمة وإلى الحسن وإليك بموالاتك بالبراءة ممن أسس ذلك بنى عليه بنيانه ثم إليكم موالات وليكم بالبراءة من أعدائكم رسول الله الذي يكرمني بمعرفتكم ومعرفة أوليائكم ورزقني البراءة من أعدائكم أن يجعل معكم في الدنيا والآخرة أن يثبت لي عندكم قدم صدق في الدنيا والآخرة أسأل الله أن يبلغ لي المقام المحمود لكم عند الله أن يرزقني طلب الثار مع إمام الهدى وظاهر الناطق بالحق منكم وأسأل الله بحقكم بالشان حي محيا محمد وآل محمد إلهي آمين وممات ممات محمد وآل محمد اللهم إنا هذا يوم تبركت به بنو أمية وابن عاقب الأقباد اللعين ابن اللعين على لسانك ولسان نبيك صلى الله عليه وآله في كل موقف وقف فيه نبيك صلى الله عليه وآله اللهم لعن أبي سفيان ومعاوية ويزيد بن معاوية عليهم منك اللعنة عبد العابدين وهذا يوم الفرح به آل زياد وآل مروان بقتل الحسين صلوات الله عليه اللهم فضائف عليهم اللعن منك والعذاب العابد الحسين والشايعات وبايات وتابت على قتله اللهم لعنهم جميعا. السلام عليك يا أبا عبد الله وعلى رمائل التي حلت بفنائك عليك مني سلام الله أبدا ما بقيت وبقي الحسين وعلى علي بن الحسين وعلى أولاد الحسين وعلى ہم نے اپنے وقت نکالے اپنی آواز کو نکالا السلام علی الحسین وعلى علي بن الحسين وعلى أولاد المؤمنين وابدأ به أولا ثم الثاني والثالث والرابع اللهم لا يزيد. آج احتجاج کا مقصد یہ ہے کہ کم از کم ایک مرتبہ ہر مومن مومنہ زیارت عاشوراء اسی اہتمام کے ساتھ پڑھے. 100 مرتبہ صلوات ہے, 100 مرتبہ لعنت ہے, اور بیٹھ کے امام زمان کی خدمت میں فریاد کرے بھی کہ غم میں ہم جو ہے بڑے غمزدہ ہیں مولا امام زمان. یقیناً ہماری یہ زیارت عاشوراء کے طفیل میں ایک عرض کمان ایک قلعہ بنا دے. تمام آل عتبہ تمام روضے مقدس بہت سے فائدے ہیں. 14 درس ہیں اس میں میرے عزیزو, وقت نہیں ہے, لیکن ہر شخص ایک اہتمام ابھی یہ عہد کر کے اٹھے کہ ایک مرتبہ ضرور 100 مرتبہ صلوات اور لعنت کے ساتھ یہ زیارت. لک الحمد حمد الشاکرین لک علی مصابہم الحمد للہ علی عظیم رزقنی اللہم ارزقنی شفاعت الحسین یوم الورود وثبت لی قدم صدق عندك مع الحسين وأصحاب الحسين الذين بذلوا مهجهم دون الحسين عليه السلام. اللهم صل على محمد وآل محمد. حسین میں روتی رہوں گی میرے بابا
جب تک میں جیوں گی میرے بابا میں روتی رہوں گی میرے بابا میں روتی رہوں گی میرے بابا جب تک میں جیوں گی میرے بابا میں روتی رہوں گی میرے بابا یہ کس کی نظر کھا گئی گھر کو یہ کس کی نظر کھا گئی گھر کو باقی نہ رہا کوئی بھی دیکھو باقی نہ رہا کوئی بھی دیکھو میں داغ بھی سینے کا بھلا کس کو دکھاؤں میں داغ بھی سینے کا بھلا کس کو دکھاؤں میں درد کی ماری میرے بابا میں روتی رہوں گی میرے بابا اب بات کرو رو کے صدا دی اب بات کرو رو کے صدا دی بھائی تمہیں کچھ کیسے کرائی میں روتی رہی پھر بھی پلٹ کر نہیں آئے میں روتی رہی پھر بھی پلٹ کر نہیں آئے دیتی ہوں دعا ہے میرے بابا میں روتی رہوں گی میرے بابا جب تک میں جیوں گی میرے بابا میں روتی رہوں گی میں روتی رہوں گی میرے ہمارے شاہ کربلا زینب ہمارے شاہ کربلا دوسری تو ہے فاطمہ زینب دوسری تو ہے فاطمہ بھائی عباس تیرا جان وفا ہے بھائی عباس تیرا جان وفا ہے بھائی عباس تیرا جان وفا تو وفا کی انتہا زینب ہمارے شاہ ہمارے شاہ کربلا دوسری تو ہے فاطمہ بھائی عباس زینب پکارے رو کر عباس تم کہاں ہو زینب پکارے رو کر عباس تم کہاں ہو بیٹے کی لاش سرور مقتل سلا رہے ہیں بیٹے کی لاش سرور مقتل سلا رہے ہیں دو سہارا کرے عباس تم کہاں ہو زینب پکاری ہو گئے عباس تم کہاں ہو بچے کھڑے ہیں در پر ہاتھوں میں خالی کوزے بچے کھڑے ہیں در پر پانی پلا دعا کر عباس تم کہاں ودليلا معينا حتى تسكنه زكاته وتمتعه فيها طويلا اللهم صل على நேயர்களே, இன்று சென்னை மாநகரத்தில் இன்று ஆஸ்தான ஹுசைனி ராயப்பேட்டையில் இந்த மாபெரும் நிகழ்ச்சி அனலார் எம்பெருமானார் நபிநாயகம் அஹ்மத் முஸ்தபா முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்
அவருடைய பேத்தியும் இமாமுல் முத்தகீன் அலி இப்னு அபி தாலிப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகளாகிய அன்னை ஃபாத்திமாவுக்கும் அலி அலைஹிஸ்ஸலாமுக்கும் பிறந்த மகளாகிய அன்னை ஜைனபே குப்ரா சலாமுல்லா அலைஹா அவர்களும் அவருடைய அறக்கட்டளை அன்று சீரியா மாநகரத்தில் இருக்கிறது. அது ஒரு புனிதமான நகரம், புனிதமான இடம். இந்த புனிதமான இடத்தை ஈவு இரக்கமில்லாமல் அதை அவதப்படும் வகையில், துன்புத்தும் வகையில், இடிக்கும் வகையில் ஒரு தீய சக்திகள், தீவிரவாதி சக்திகள் அனைவரையும் அதை தாக்கியுள்ளார்கள். அந்த புனிதமான இடம் ஷியா முஸ்லிம் மக்கள் அவர்களுக்கு மட்டுமல்ல, இஸ்லாமிய அனைவர் மக்களுக்கும் அது புனிதமான இடமாகும். இஸ்லாமிய மக்கள் அவர்கள் மட்டுமல்ல, ஆனால் மனித சமுதாயத்தை இருக்கும் அனைவருக்கும் அது ஒரு புனிதமான இடமாகும். ஆகையால் அது அந்த புனிதமான இடம் தர்காயே ஜைனபியாவோ தர்காயே ஷேதாயி சுகைனா என்று கூறப்படும் அது ஷாம் நகரத்தில், சீரியா நகரத்தில் இருக்கிறது. அதை இடிக்கும் வகையில், அவதிப்படும் வகையில் தாக்கியுள்ளார்கள். ஆகையால் எம்முடைய துக்கத்தை செலுத்தும் வகையில், எம்முடைய துக்கஞ்சலியை செலுத்தும் வகையில் இன்று சென்னை மாநகரத்தில் ஆஸ்தான் ஹுசைனி ராயப்பேட்டையில் இந்த மாபெரும் துக்க அஞ்சலி நிகழ்ச்சி நடைபெறுகிறது. நாங்கள் இன்று தமிழ்நாடு அனைத்து ஷியா முஸ்லிம் மக்கள் உலமாக்கள் இங்கு இருக்கிறார்கள். அவர்களும் அவருடைய கருத்துக்களை வெளிப்படுத்தினார்கள். அதை போல நாங்கள் இன்று கருப்பு ஆடை அணிந்து கொண்டு தன்னைத்தானே அழித்துக் கொண்டு நம்முடைய துக்க அஞ்சலியை செலுத்துகிறோம். நான் சொல்ல விரும்புவது, கலாச்சாரத்தில் இது முதன்முறையாக நிகழ்ச்சி இல்லை. இதுக்கு முன்பும் இவ்வாறு பல இடங்களில், பல சமயங்களில் இவ்வாறு தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றன. ஆரக்க சத்தாம் ஹுசைன் இருக்கும் பொழுது இமாம் ஹுசைன் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தர்காவை இடிக்கும் வகையில் தாக்கம் நடத்தப்பட்டது. இதே போல இஸ்லாமிய வரலாற்றை நீங்கள் ஆராய்ந்து பார்க்கும் பொழுது முதல் கலீஃபா காலத்திலும் ஷேசாதிய குரைன் ஃபாத்திமா அவருடைய இல்லத்துக்கு தாக்கப்பட்டது. இவ்வாறு ஏறக்கான எத்தனை பேரும் எவ்வளவு தாக்குதல்கள் நடைபெற்றுள்ளன. ஆக நாங்கள் கூற விரும்புவது ஒரே ஒரு கேள்வி, அனைத்து பத்திரிகையாளர்களுக்கு, ஒரே புனிதமான இடத்துக்கு தாக்குதல் அடைந்தால் அந்த இடத்தை சேர்ந்தவர்கள் தன்னுடைய குரலை ஏற்றுவார்கள். ஆகை போலதான் நாங்களும் இன்று எம்முடைய குரலை ஏந்திருக்கிறோம். யுனைடெட் நேஷன் இந்த தீய செயலை செய்வது முன்னுரிமையாக சில முஸ்லிம்கள் என்று கூறுகிறார்கள். ஆனால் உண்மையாக நீங்கள் ஆராய்ந்து பார்த்தால் பின்வகையாக இந்த தாக்குதலுக்கு இடையாக இருப்பது இன்றைய வேற முக்கியமான தீவிரவாதி, பெரிய தீவிரவாதி அமெரிக்காவும் இஸ்ராயல் தான். இவர்கள் தான் இவ்வாறு தீய செயல்களை செய்வதற்கு மக்களை தூண்டுகிறார்கள். ஆனால் நாங்கள் கூற விரும்புவது, நேற்றும் தாக்குதல் நடக்கப்பட்டன, இன்றும் தாக்குதல் நடக்கப்படுகின்றன. ஆனால் நேற்றும் ஹக்கை, உண்மையை மறைக்க முடியவில்லை, இன்றும் ஹக்கை, உண்மையை மறைக்க முடியாது. அந்த கடைசி நாள் வரை இந்த இமாம் ஹுசைன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவருடைய சகோதரியாகிய அன்னை ஜைனபே குப்ரா அவர்களும் அவருடைய மகளாகிய அன்னை ஜனாபே சுகைனா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய குறித்த செய்தி எல்லா மக்களிடம் சேருகிறது. இமாம் ஹுசைன், ஜனாபே ஜைனப், ஜனாபே சுகைனா அவர்களுடைய துக்கம் ஷியா முஸ்லிம் மக்கள் அனைவரும் அணிக்கப்படுகிறதில்லை, ஆனால் எல்லா மீதுகளும் அனுசரிக்கப்படுகின்றன. இது ஒரு கேள்வி தான். நேற்றுடைய செய்தி வரை 25 நாள்களில் 2000 மேற்பட்ட
மக்கள் பாதிக்கப்படுகின்றன, உயிரிழந்திருக்கிறார்கள். அதில் மகளிர் இருக்கிறார்கள், குழந்தைகள் இருக்கிறார்கள். தினமும் இவ்வாறு தாக்குதல் நடைபெறுகின்றன. என்னுடைய அண்ணன் கூறியது மாதிரி ஆப்கானிஸ்தானிலும் பல இடங்களிலும் இந்த தீவிரவாதி அல் கைதா தாக்குதல் நடக்கின்றன. அதாவது அல் கைதா என்ற தீவிரவாதி கூட்டமும் அதற்கு ஆதரவாக இருக்கும் இஸ்ராயல், அமெரிக்கா. ஏன்னா உங்களுக்கே தெரியும், அமெரிக்காவில் ஒசாமா பின் லேடன் தாக்குதல் நடக்கின்றது. ஆனால் ஒசாமா பின் லேடன் யார் பெற்ற குழந்தை, யார் வளர்த்த குழந்தை? அமெரிக்கா பெற்ற குழந்தை, அமெரிக்கா வளர்த்த குழந்தை ஒசாமா பின் லேடன். உங்களுடைய கேள்வி. இந்த நடவடிக்கை இன்று ஏறத்தாழ எல்லா மக்கள் தன்னுடைய கையெழுத்தை எழுதி அது மெமோரண்டம் என்று யுனைடெட் நேஷன்ஸ்க்கு அனுப்பியிருக்கிறோம். இன்று இங்கே மட்டுமல்ல, ஆனால் அகில இந்தியா அளவிலும் உலக அளவிலும் இவ்வாறு எம்முடைய கையெழுத்துகள் அனுப்பி எம்முடைய ஆதரவு அனுப்புகிறோம். எம்முடைய கோரிக்கை ஒரே கோரிக்கை, இவ்வாறு தாக்குதலை யுனைடெட் நேஷன் இவ்வாறு தாக்குதல் நடக்கிறது, அதை நிறுத்த வேண்டும். பாமற்ற மக்களுக்கு ஆதரவாக எல்லா மனித குலமும் ஏந்த வேண்டும். ஏனெனில் இஸ்லாமிய கருத்து அமைதி, இஸ்லாம் என்பது அமைதிதான். இமாம் ஹுசைன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொடுத்த செய்தி அமைதிதான். ஆகையால் நாங்கள் இன்று எம்முடைய துக்கத்தை வெளிப்படுத்தினோம். எம்முடைய கையெழுத்தை ஏந்தி அந்த யுனைடெட் நேஷனுக்கு அனுப்பியிருக்கிறோம். நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று எம்முடைய கோரிக்கை. எம்முடைய இந்த புனிதமான இடங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். அதுக்கு ஒரு பாதுகாப்பு வேண்டும். ஏனெனில் எந்த கோவில் இருந்தாலும் சரி, எந்த சர்ச்சில் இருந்தாலும் சரி, அது பாதுகாக்க தர வேண்டும், பாதுகாக்கப்படுகிறது. ஆனால் அரேபியா நாட்டில், சிரியா நாட்டில் இவ்வாறு புனிதமான இடங்களுக்கு பாதுகாப்பே இல்லை. மக்களுக்கும் பாதுகாப்பு இல்லை, புனிதமான இடங்களுக்கும் பாதுகாப்பு இல்லை. ஆகையால் எங்களுடைய கோரிக்கை, அந்த புனிதமான இடங்களுக்கு பாதுகாக்க வேண்டும். இன்றும் அந்த இடிக்கப்பட்ட இடங்களை அவர்களே செய்ய வேண்டும். இல்லை என்றால் நாங்கள் இங்கிருந்து அங்கு சென்று நாங்கள் செய்வோம் என்று நாங்கள் கூறுகிறோம். இன்னைக்கு நடந்த இந்த கருத்தரங்கமும் இந்த சிறப்பு தொழிலுடைய நோக்கம் வந்து சிரியால புரட்சி என்ற பேரில் அங்கே இருக்கிற ஒரு சில ஆபீச குழு வந்து இஸ்லாமிய புனித ஸ்தலங்களையும் குறிப்பாக இஸ்லாமிய பெண்களையும் இஸ்லாமிய குழந்தைகளும் கழுத்தறுக்கிறதும் அங்கே இருக்கிற வாலிபருடைய நெஞ்சை கிழிச்சு இதயத்தை அறுத்து சாப்பிட்றதுமா ஒரு மனிதநேயத்துக்கு மீறிய செயலா, மனிதாயமான இல்லாத செயலா புரட்சி என்ற பேரில் அங்கே பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது புரட்சியே கிடையாது, அது இஸ்ரேல் அமெரிக்காவுடைய ஏஜென்ட்டுமான வேலைன்றதை கண்டிக்கிறதுக்காக தான் இன்னைக்கு இந்த ஷியா மசூதியில் சிறப்பு தொழுகையும் ஒரு கையெழுத்து இயக்கமும் சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. எங்களுடைய நோக்கம் இந்திய அரசும் ஐநா சபையும் சிரியா விஷயத்தில் தலையிட்டு அங்கே கொல்லப்படுகிற அப்பாவி குழந்தைகளையும் பெண்களையும் குறிப்பாக சிறுபான்மை முஸ்லீமா இருக்கிற ஷியா மக்களையும் ஐநா தலையிட்டு பாதுகாக்க வேண்டும் ஒரே நோக்கம் தான். இந்த நோக்கத்தின் காரணமாக தான் இந்த கருத்தரங்கம் நடைபெற்றது. நாரே தக்பீர், நாரே ரிசாலத், யா ரசூலல்லாஹ்.